کاغذ بودن لبانش البچه جان بچه منم غلام بچه ضابط مکتب در پوستدی با جان یارش زدن کتی کرده قلالش البچه جانم البچه منم غلام بچه چشمتم بگردانی آدمم ترسانی البچه جان بچه منم غلام بچه جان بچه منم غلام بچه بکرکم از فیروزه آشنایی میز دو روزه البچه جانم البچه منم غلام بچه والا به جور هستی میگم الماس فرزن البچه جان بچه منم غلام بچه گوشگو اشرف فرزن بخانم دانه دانه گوشگو مختار فرزن به همراه پالوان رمان میگم پالوان صفی شکر داره استی جوان کاکا قدرت موتر فروش گوش بگیری اعلانه گوش بگی عمر فوا از جوان بجوره شاداب لیس مریم گوش بگیری بیلال گوش بگی پالوان رمان استی جوان گرم فواد جبل سراج میخوانم از دلاج ضابط مکتب در پوستدی غلام بچه میگم الماس فرزه مثل جوره نداری البچه جان بچه منم غلام بچه شکر داره گوش میگی خواندن داره البچه جان بچه منم غلام بچه شده بلیس مریم خوندن کنم رنگ بره فواد جبل سراج گوش میگیری بایلان میگم اشرف فرزن رنگت نباشه خزان گوشت مختار فرزن بخانم دانه دانه میگم پالوان رحمان
بخونم از دل و جان قدرت مادر فراش رنگت نباشه خزان میگم عمر فوا بخونم از دل و جان و شاید خانه روا گوش بگی خواندن را میگم رابینه نکن چی در بوده چی چاره نوی جان پنچری والا جوره نوا ضابط نقیب دکو استدیو دانه دانه یک دانه ای کشکده آب دانه عمر الماس فرزه بخونم دانه دانه مشکورا میدیده کو میخونم کنده کنده او میسم جانیده کو استی جوان کنده مشکو اشرف فرزه بخونم کنده کنده میگم مختار فرزه استی جوان کنده گوش بگی پالوان رمان بخونم از دل جان قدرت مادر فروش بخونم مشکو رسول فرزم اینجا مهمان آمدم میگم پالوان صفی اصل جای شکر دارم شان نصیر جان فرزم بخونم دانه دانه گوش کو شوکت فرزم فیضیت دارن عالم شاداب لیس مریم بخونم دانه دانه ضابط نقیب دکو استدیو فواد جبل سراج میخونم کلمه کلمه میگم بال شاید خانم اینجا میمان آمدن نمی جان پنشیری گوش بگیری با ایلان شما جان شورش بخونم از دل جان شا سمیر جان فرزه بخونم دانه دانه گوش گوش صفت فرزه میگم اسمت فرزه گوش گوش که به فرزه امرای میران فرزه